تلهار ۾ واپاري ۽ سومرا برادري جي ماڻهن پاران تلهار پوليس جي مبينا زيادتين خلاف ٽائرن کي باهيون ڏئي احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو، ڌرڻي سبب گاڏين جون قطارون لڳي ويون، ان حوالي سان پيش آهي تلهار مان رستم ڪهيري جي هي رپورٽ. تلهار ويجهو وسيعادل موڙي تي جٿي سومرا برادري پاران تلهار پوليس جي زيادتين خلاف تلهار ۽ وايا راڄو خاناڻي روڊ تي احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هڻي روڊ بند ڪيو ويو آهي. بابا اسان غريب ماڻهو اسان دڪاندار ماڻهو پوليس وارن جو روز جو اهو ڪم آهي جو هتان پوري هتان هتان ڇاپو هڻن هتان جو هتان ڇاپو هڻن اسان غريبن انهن ۾ ڪهڙو ڏوهه ڪيو آهي انهن جو ڇا اسان منشيات آهيون ڇا ڦورو آهيون چور آهيون ڌاڙيل آهيون ڇا آهيون ڪهڙي اسان غلطي ڪئي آهي جو پوليس وارن جي هيڏي ناانصافي اسان سان روز جي ٿئي ٿي پئي جڏهن ته پوليس پاڻ خود پنهنجو ڀتا خوريون وٺيو ۽ انهن کي منشيات پاڻ پوليس هلائي انهن ۾ ڏوهه ڪيو اسان اسان غريبن سان معنيٰ سنئون سڌو ظلم ڪيو ٿو وڃي. ادا هي اسان سان پوليس جيڪا سا تمام ناجائزي ڪري رهي آهي پوليس روز ٻئي ڏينهن هنن ڌنڌو ٺاهي ڇڏيو آهي هتان موڪل جو مال به پاڻ ٿا هلرائين ۽ وري ڇاپا پاڻ ٿا هڻن اسان جي دڪانن تي معنيٰ ٻئي ڏينهن روز ٻئي ڏينهن هي معنيٰ مشڪري ڪن ٿا دڪانن ۾ ڇاپا هڻن ٿا ڍريو وڃن دڪانن ۾ ماڻهو رش ۾ اسان جو مال کڻيو وڃن سامان کڻيو وڃن هليا هي اسان سان بي واجبي هي پوليس وارا روز ٻئي ڏينهن ڪن ٿا اسان ايس ايس پي کي صاحب کي گذارش ڪنداسين ته مهرباني ڪري هنن کي پنهنجو پنهنجي حوالي ڪري. گلن مان جهلين اسان ڪهڙو ڏوهه ڪيو آهي غريب مزوري ڪريون کائون ڏوهه اسان ڪنهن کي ڪٿان ڏيون کڻيو وڃون غريب چالان چالان ڪريو ڇڏين بنا گناهه سزا ڪٽيو ڪٽيو وري اچو ٻاهر نڪريو اچون مهرباني ڪري اسان ٻڌون ته ايڪشن کنيو وڃي پوليس تي. جي سر منهنجي دڪان ۾ ڍري ڪري پورو دڪان کوليو اٿن سامان سرڙو جيڪو هيٺ ڪرايو اٿن چار خانا جن ۾ پئسا پيل هئا اهي سڀ پئسا سڀ ڪڍي هنن اڇليا آهن ٻاهر سڄو دڪان چيڪ ڪيو آهي جنهن ۾ ڇهه ست ڄڻا اندر ڍري آيا مون موبائل منهنجي کيسي مان ڪڍيو آهي اهو موبائل هنن ڦريو آهي پاڻ اهو مونکي ويڊيو ڀرڻ ڪونه ڏنو چيو موبائل اندر رک مونکي ٻه تاڙ هنيا اٿن ۽ بي گناهه منهنجي دڪان مان ڪا شيء ڪونه نڪتي آهي ۽ پويان يڪدم ٻاهر نڪتا آهن جڏهن اسان ارڙو ڪيو آهي تڏهن گاڏي کڻي وچان ڀڳا آهن. ڪيميرا ٽيم سان گڏ رستم علي ڪهيري، ڌرتي نيوز، تلهار.